السلام علیکم بھراوو، جیویں پاکستان اچ 9 مئی کل منایا گیا، کل پرسوں 9 مئی کو ہی 9 مئی منایا گیا، تے ایویں رشیا وچ، پورے رشیا وچ، آل اوور جیڑا رشین USSR، اوندے وچ 9 مئی منایا ویندے۔ 9 مئی اصل دن پابے دے ناں تے یاد کیتا ویندے۔ تے دن پابے دا جیڑا سیکنڈ ورلڈ وار تھی، 1941 کو 1945 تک، تے اوندے وچ رشیا نے وکٹری کیتی ہئی، جن دی وجہ کولوں او اے ہر سال 9 مئی کو اے اپنا ایک فنکشن تے تقریبات دا اہتمام ہی کریندن، تے خاص طور تے واک دا اہتمام کریندن۔ اتھاں اوہ واک وغیرہ دا اہتمام ہن کیتا گیا تلاس اچ۔ تے ہن تھوڑی دیر تھی واک شروع تھیسی، تے واک دی تھوڑے تھوڑے ایویں رستے دے حال حوال ڈیکھ لیندے جلسوں، تے ایویں ٹردے وی جلسوں۔ اچھا، اتھاں ایہہ جو واک پوری سڑک کو نہیں ملنا چا، ساری سڑک تے قبضہ نہیں کرنا، سڑک دے ہاف وچ ٹرنا ہے، ہاف سڑک جیڑی ہے نا، تے اے جیویں تساں ڈیہدے پئے سو، اساں ہاف آلی سائیڈ تے ودوں تے ہاف جیڑی سڑک ہے، او ٹریفک واسطے چھوڑی گئی ہے۔ ٹریفک دی روانی وی رہ ویسی تے اپنا ایک جیڑا او ہے، واک دا سسٹم ہی ہے، او وی پورا تھی ویسی۔ اچھا، نال پولیس ہی ہے، سیکیورٹی وی نال ٹردی پئی ہے آہستہ آہستہ۔ تے ایندی ساری واک دی کوریج ہی تھیندی پئی ہے۔ اتے ڈرون تساں ڈیکھسو، اے سامنے آ گئے، ڈرون دے ذریعے کوریج کیتی ویندی پئی ہے۔ لوگیں نے جیڑے نا اپنے جیڑے شہید تھئے ہن، یہ انہیں فوجی جوان، انہیں دیاں تصویراں وی چائیاں ہوئے تے واک اچ ہی حصہ گھندے پئے ہن، ماشاءاللہ۔ تے آہستہ آہستہ اساں اے واک اساڈی جیڑی ہے نا ویسی پارلیمنٹ ہاؤس تک، اتھاں پارلیمنٹ ہاؤس ہے تلاس دا، تلاس اوبلاسٹ، تلاس ریجن، تلاس پراونس جیکوں آکھسوں، تے اوتھیں اساں واک کریسوں انشاءاللہ۔ اچھا، اے ہن تساں ڈیکھسو، اے اپنا کچھ بزرگ تے اپنا یو آندے پئے ہن، تصویراں ہی چائی ودے ہن تے اے اب اے واک اچ حصہ ہی گھنسن تے واک حالی دی کنٹینیو ہے۔ ہائی سکول نمبر 2 کنوں اساں گزر چکے ہوں، ہن آہستہ آہستہ پارلیمنٹ ہاؤس دے نال پجن والے ہوں۔ اتھاں تساں ڈیکھسو پچھوں تلاس، آئی لو تلاس، یعنی کہ ایک ہارٹ بنیا ہوا ہے، دل بنیا ہوا ہے۔ تے تلاس وچ، تلاس کو جیڑا ہے نا، ڈیکوریٹ کریندے پئے ہن۔ اے 31 اگست کو اتھاں کوئی فنکشن تھی ہونے، یعنی دن نزاویسموستی، یعنی کہ جشن آزادی والے جو ہیں، سارے ملک تو اتھاں کٹھے تھی ہونے نے۔ تے ہی سون پورے تلاس کو جیڑا ہے نا، رینوویٹ کریندے پئے ہن، انہاں دے فٹ پاتھ، سڑکاں، یہ وہ، ماشاءاللہ۔ کم ہمت کیتی پئے ہن، جیکر 31 اگست یہ تھی گئے تاں۔ ہن تساں سنسو تھوڑا تھوڑا آواز آنا پئی کہ اسی سٹیج تے، سٹیج تیار کیتا گیا پارلیمنٹ ہاؤس دے بالکل سامنے۔ پچھوں تہاکوں پارلیمنٹ ہاؤس دسدا پیا، اوندے اگے جھنڈا لگا کھڑے، بہت بڑا سارا ماشاءاللہ لمبا اچا۔ تے اوندے تلے ہی اپنا ایک سٹیج بنایا گیا جتھاں ملی نغمے یا جنگی ترانے اور وڈیاں وڈیاں سکریناں لائیاں ہوئیاں۔ تے چھوٹے جہاں ایہو ہی چھوٹے چھوٹے اپنا کلپ وغیرہ بنا کے سکول دے بچے نا، اوہی تہاکوں دکھالے ویسن۔ اتھاں اے تساں ڈیکھسو سارے بزرگ ہن، بیٹھن تھے جیڑے جنہیں واسطے سایہ دار جاہ دا انتظام ہی کیتا گیا، انہیں کو آرام ہی کرسیاں تے بلھایا گیا۔ باقی نوجوان بال تے جیڑے ہن نا، او تہاکوں ایں ڈیکھسو جو اے سارے کھڑن تھے۔ تے اے سارے مطلب بڑے انہماک نال ایں واک کو تے ایں پروگرام کو ڈیہدے کھڑے ہن۔ لو جی، ہن سٹیج دے سامنے آ گئے، ہن تھوڑی دیر تھی اتھوں سکول دے بچیاں جیہڑے نا، یو کریسن اپنا فن، یو ڈانس شانس چھوٹا موٹا ہی انہاں دی، اتھوں دی کلچرل، ان دے حساب نال کریسن۔ اتھاں ہر سکول کو ہر سال مختلف ٹاسک دتے ویندے ہن، او سکول والے یو کریندے ہن۔ اتھاں ہک بچی اگوں آ گئی، جیہڑی اگوں ناظرین کو جیہڑی خراب کھڑی کریندی۔ پولیس والے گئے تے ہوں باقی سائیڈ تے تھی، آرام چوکا تے گئے، چاچا اگوں وت آ گئے، اے وی تو اگوں کھچ مارن پے گئے۔ پچھوں بعد وٹ کے چاچا ہک پاسے دی، کوئی سدا ہن ہک پاسے دی، تاکہ اساں پوری دی پوری جیہڑی اے تقریب ہی کو چنگی طرح تے دیکھ سکوں۔ پچھوں تساں ڈیدھے پئے ہو سکریناں وڈیاں ڈو لگیاں ہوئیاں ہن، اتھاں جنگی او جیہڑیاں بنائیاں گیاں ہن نا، جنگ دے دوران کوئی اوں ویلے بلیک اینڈ وائٹ اپنا ویڈیوز او چلائیاں ہوئیاں ہن، او اتھے چلدے پئے ہن تے لوک انہیں وی ڈیکھدے پئے ہن۔ اپنی جنگیں دی یاد وی تازہ کریندے پئے ہن، اپنے بالیں کو وی ڈکھلیندے پئے ہن کہ کیا ہوندے رہندے جنگ۔ تے سامنے ترانہ وی ایں ٹائپ دا لگا ہوا ہے، بالکل دھیما دھیما۔ تے نکیاں جیہڑیاں بال ہن، او ولا ہوندے تے او ڈانس نال انہاں کو یو کریندے پئے ہن، ایکسپلین کریندے پئے ہن۔ چلو بھئی، تقریب تاں جاری رہسی، اساں باقی کر گھدی سی۔ تے ابتدائی جیہڑی ہن چیزاں اے وی گھدے سے، ہاں، گھر ونجن دا ٹائم آ گیا۔ اساں اجازت دیو، انشاءاللہ ولا ملساں۔ اللہ حافظ۔